زانے اللہ سبحانہ و تعالی چی گوشگیں قرآن توکا؟ وبالوالدین احسانا۔ دو۔ اگہ کسی چہ شمئے توکا دوئیں نعمت زندگا، ہنی بکنتش واسطہ۔ حتی لو یکے زندگیں، بکنے واسطہ۔ لأنہ واللہ اے فرصہ پدا نیتے۔ مادام دنیا زندگیں، بکنے واسطہ ہنی۔ و چہ دنیا در کپی، اول مردم تو کا چکے، تو ندمان بئے۔ تو ندمان بئے۔ و اے فلم ما کشتہ یا مجرد رسالہ یا برات گوہاراں پہ شمئے واسطہ۔ انہ بزانے پت چی چیزے۔ و انشاءاللہ اے رسالہ شمئے واسطہ وصل بیتی۔ اتمنی راجع کنے وتارا اگہ یکے مقصر وتی پت حق۔ و اے زندگی ما عیش کنگی ہستی اے نمونہ مردم۔ ہرچی کہ وتی پتے او ماتے جستا نئے۔ لیکن واللہ اساس اگہ لوٹے کسب کنے دنیا و آخرتا، انچو کہ رسول گوشی، رضا اللہ برضا الوالدین۔ و اسأل اللہ خدا شما گا وفق بکننت یا رب۔ و اتمنی ان انشاءاللہ شما گا فلم عجب بات۔ السلام علیکم۔ صبر، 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 صبر۔ من چیزے شما گوشاں۔ پدا منی مع السلامہ رجا کنتا۔ چو گوشاں، ما اے فلم توکا باز غلط بیتگیں، انچو لقطات ما غلط بیتگیں، ما نامش کنیں کوالیس۔ بچار، رند ما خبر خلاص کناں، فلم بند مکنتا، لأنہ ہستی کوالیس۔ چارتا کوالیس ما چنچو برا غلط بیتگیں۔ با۔